أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. إذا أنثت الاسم فألق بآخره تاء مفتوحا ما قبلها، كقولك في صالح صالحة، وفي مسلم مسلمة. وتاء التأنيث يعرف بشيئين، أحدهما أن يكون ما قبلها مفتوحا، والثاني أن ينقلب تاؤه فاء في الوقف، كقولك في مسلمة مسلمة، وفي صالحة صالحة. فصل. تأنيث العدد من الثلاثة إلى العشرة يخالف تأنيث الأسماء كلها. تقول: ثلاث نسوة وأربع نسوة إلى قولك 10 نسوة، فتطرح تاء التأنيث من المؤنث وهي ثابتة في المذكر. تقول: ثلاثة رجال وأربعة رجال إلى قولك 10 رجال. وإذا جاوزت العشرة فقلت في المؤنث 11 امرأة و12 امرأة إلى قولك 19 امرأة بحذف التاء. من الأول وإثباتها في الثاني. وقالوا في المذكر 11 رجلا و12 رجلا و13 رجلا إلى 19 رجلا بإثبات التاء في الأول وحذفها في الثاني. وقالوا الأول والأولى والثاني والثانية والثالث والثالثة وكذلك العاشر والعاشرة، فعادوا إلى أصل القياس، والحادي عشر والحادية عشرة والثاني عشر والثانية عشرة والثالث عشر والثالثة عشرة إلى قولك التاسع عشرة والتاسعة عشرة بإسقاط التاء في المذكر وإثباتها في المؤنث على ما هو الأصل. فصل. من الأسماء المؤنثة ما لا يظهر فيه علامة التأنيث كالعين والنفس والكبد والكرش والقدم واليد والرجل والكف والفخذ والسن والقوس والبغل والنار والبئر والفرس والإبل والبئر والقدر والقوس والنار والدار والبئر والفرس والإبل والغنم والخيل والبعير والكأس والشمس والريح والسماء والأرض والعقرب والأرنب واليمين والذراع والكراع والقدم والعقاب والجزور وموسى الحديد. ومما يجوز تذكيره وتأنيثه الهدى والقفا والمتين والعنق والسلم ودرع الحديد والسوق واللسان والسلطان والصراط والسبيل والطريق والذنوب والصلاح والمنون والقوم والحرب والطاغوت والطاغوت. بۇ بىر پەسىل. قاچانكى مۇئەننەس قىلساڭ سەن ئىسىمنى، پەس قوشقىن سەن شۇ ئىسىمنىڭ ئاخىرىغا تانىكى زىبەر ئوقۇلغۇچى ئىدى، ئۇ تانىڭ ئالدىدىكى ھەرپ. سېنىڭكى سالىھەتۇن، سالىھۇن دېگەن سۆزۈڭگە ئوخشىغان، سالىھۇن دېگەن سۆزۈڭدىكى سالىھەتۇن. ۋە سېنىڭ مۇسلىمۇن دېگەن سۆزۈڭدىكى مۇسلىمەتۇن دېگەن سۆزۈڭگە ئوخشىغان. تەنىسنىڭكى تانىس، تاسى تونۇلىدۇ بۇ تانى ئىككى نەرسە بىلەن. ئىككى نەرسىنىڭ بىرى شۇكى بولغاي، شۇ تانىڭكى ئالدىدىكى ھەرپ زىبەر ئوقۇلغۇچى بولغاي. ئىككىنچىسى شۇكى يۆتكەلگەي، شۇ ئىسىمنىڭ تەنىسنىڭكى تاسى ھاغا يۆتكەلگەي ۋەقىپلىك ھالەتتە. سېنىڭكى مۇسلىمەتۇن دېگەن سۆزۈڭدىكى مۇسلىمە ۋە سالىھەتۇن دېگەن سۆزۈڭدىكى سالىھە دېگەن سۆزۈڭ ئوخشىغان. پەسىل. ساننىڭكى مۇئەننىسى 3تىن 10غىچىلىك زىت كېلىدۇ. بۇ تەنىس ئىسىملەرنىڭكى مۇئەننىسىگە، ھەممىسى مۇئەننىسىگە. دەيسەن، سالاسۇ نىسۋەتىن، ئۈچ ئايال، تۆت ئايال دەيسەن، سېنىڭكى ئەشەرۇ نىسۋەتىن، تاسىزمىنى، نىسۋەتىنگىچىلىك. پەس تاشلايسەن تەنىسنىڭكى تاسىنى مۇئەننەستىن. ۋە ئول تا سابىتتۇر مۇزەككەر ئىسىمدا. دەيسەن، سالاسەتۇ رىجالىن ۋە ئەربەئەتۇ رىجالىن دەيسەن، سېنىڭكى ئەشەرەتۇ رىجالىن دېگەن سۆزۈڭگىچىلىك. قاچانكى ئۆتۈپ كەتسەڭ سەن 10دىن، دەيسەن، مۇئەننەستە ئىھدا ئەشەرەتە ئىمرائەتەن ۋە ئىسنەتا ئەشەرەتە ئىمرائەتەن دەيسەن، سېنىڭكى تىسئە ئەشەرەتە ئىمرائەتەن گىچىلىك تانى چۈشۈرۈش بىلەن. ئەۋۋالقىسىدىن ۋە ئول تانى سابىت قىلىش بىلەن ئىككىنچىسىدە. ۋە دېدىلەر ئۇلار مۇزەككەر ئىسىمدا ئەھەدە ئەشەرە رەجۇلەن ۋە ئىسنا ئەشەرە رەجۇلەن ۋە سالاسەتە ئەشەرە رەجۇلەن دېدى، تىسئەتە ئەشەرە رەجۇلەنگىچىلىك تانى سابىت قىلىش بىلەن ئەۋۋەلدە ۋە ئول تانى چۈشۈرۈش بىلەن ئىككىنچى قىسمىدا، يەنى ئىككىنچىسىدە. دېدىلەر ئۇلار، ئەرەبلەر، ئەۋۋەلۇ ۋەل ئۇلا، ۋەسسانى ۋەسسانىيەتۇ ۋەسسالىسۇ ۋەسسالىسەتۇ دېدى. شۇنىڭغا ئوخشاش، ئەل ئاشىرۇ ۋەل ئاشىرەتۇ. پەس ياندىلەر ئول ئەرەبلەر قىياسنىڭ ئەسلىگە ياندى. ۋە ھادى ئەشەرە ۋەل ھادىيەتۇ ئەشەرەتە ۋەسسانى ئەشەرە ۋەسسانىيەتۇ ئەشەرەتە ۋەسسالىسۇ ئەشەرە ۋەسسالىسەتۇ ئەشەرەتە دېدى. سېنىڭكى ئەتتاسى ئەشەرە ۋە تاسىيەتۇ ئەشەرەگىچىلىك مانا تانى چۈشۈرۈش بىلەن مۇزەككەردە ۋە ئول تانى سابىت قىلىش بىلەن مۇئەننەستە. ئاندا بىر نېمەسى بىنائەنكى 10 نەرسە ئەسلىدۇر. ئەسلى بولغان نەرسىگە بىنائەن دېدى دەيدۇ. بۇ پەسىل مۇئەننەس ئىسىملارنىڭ قاتارىدىندۇر. ئاندا بىر ئىسىم باركى، ئاشكارا بولمايدۇ شۇ ئىسىمدا مۇئەننەسنىڭ بەلگىسى، ئالامىتى. ئەين دېگەن ئوخشىغان بۇلاق، نەپس، ساق، قەدۇم دېگەن ئوخشاش، يەد، رىجىل، كەپ، پەخىز، سىن، قىدىر. مانا. بۇ يەردە قول، پۇت، ئالقان، يوتا، چىش، يەنى ئاغزىمىزدىكى قىدىر، قازان، قېچى، ئوت، ھويلا، قۇدۇق، ئات، تۆگە، غەنەم، مال، ئات، تۆگە، قاچا، كۈن، شامال، ئاسمان، زېمىن، چايان، چايان، توشقان، ئوڭ قول، بىلەك، پاچاق، يەنى قوينىڭكى ئالدى پۇتى. قەدۇم، قەدۇم، بىر قازان، نېمە، بىر قەدەم. ئىقاب، بۈركۈت، جەزۇر، تۆگە، مۇسال ھەدىد، مانا بۇ ئۇستۇر دېگەن. مانا ھەممىسى بۇ. ۋە ئاندا بىر ئىسىم قاتارىدىن دۇرۇس بولىدۇ، شۇ ئىسىمنى مۇزەككەر ۋە مۇئەننەس قىلىش. مۇئەننەس، مۇزەككەر قىلىش دۇرۇس بولغان ئىسىمنىڭ قاتارىدىندۇر. ھۇدا، توغرا يول. قەپا، گەدەن. مەتىن، چىڭ. ئۇنۇق، گەدەن بۇمۇ. سۇللەم، شوتا. دىرئۇل ھەدىد، تۈمى چاپان. سۇق، بازار. لىسان، تىل. سۇلتان، سۇلتان پادىشاھ. سىرات، كۆۋرۈك. سەبىل، يول. تەرىق، ئۇمۇ يول. زەنۇب، سۇغا. سالاھ، قورال. مەنۇن، مىننەت. قەۋم، قەۋم. ھەرب، ئۇرۇش. تاغۇت، تاغۇت. ئەمدى بۇ بىر پەسلىدۇر. قاچانكى مۇئەننەس قىلماقچى بولساڭ ئىسىمنى، شۇ ئىسىمنىڭ ئاخىرىغا بىر تانى زىيادە قىلىسەنكى، شۇ تانىڭكى ئالدىدىكى ھەرپ زىبەر ئوقۇلغان بىر تانى زىيادە قىلىسەن دەيدۇ. بىز ئەمدى ھەرىكات دېگەن كىتابنى ئوقۇپ كېتىپ بارىمىز. مانا بۇ ھەرىكات دېگەن كىتابنىڭكى ئاۋۋالقى دەرسىدە مانا ئىزاپەت قىلساق بىر ئىسىمنى يەنە بىر ئىسىمغا، يا مۇپرەتنى تەسنىيەگە، تەسنىيەنى تەسنىيەگە، جەمئىينى جەمئىيگە، مۇشۇنداق ئىزاپە قىلساق قانداق بولىدۇ؟ مانا ئۇنىڭكى ئۈستىدە توختالدۇق، ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى بىر ئىسىمنى مۇئەننەس قىلماقچى بولساق، ئەسلى ئىسىمدا مۇزەككەر بولغان ئىسىمنىڭكى ئۆزى بۇ ئەسلى بولىدۇ. مۇئەننەس بولغان ئىسىم ئۇ پەرئى بولىدۇ. شۇڭا بىر ئىسىمنى، يەنى مۇزەككەر ئىسىمنى بىز مۇئەننەسكە ئايلاندۇرماقچى بولساق، يەنى بۇ مۇزەككەرگە ئەسلى بولغاندىن كېيىن، ئۇ مۇئەننەس پەرئى بولغاندىن كېيىن، شۇ ئەسلى بولغان نەرسە شاخلاشتۇرۇلدى، مۇئەننەس قىلدى دېمەكچى بولساق، قانداق قىلىمىز؟ مانا شۇ ئىسىمنىڭكى ئاخىرىغا تەنىسىدىكى تا دەيدىغان بىر تا بار. تانىڭكى ئالدى زىبەر ئوقۇلىدۇ. ئاشۇنداق بىر تانى زىيادە قىلىپ قويساق شۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، سالىھۇن دېگەن مۇزەككەر ئىسىم. بۇنىڭغا مۇئەننەس قىلماقچى بولساق، سالىھەتۇن، يەنى تۇ دېگەن تانى زىيادە قىلدۇق. تانىڭكى ئالدىدىكى ھەرپ ھە، مانا زىبەر ئوقۇلدى. مۇشۇنى زىيادە قىلىپ قويساق، ئۇ ئىسىم مۇئەننەسلىككە ئايلىنىدۇ دەيدۇ ئەمدى. مۇسلىمۇندا مۇسلىمەتۇن، يەنى. ئەمدى خوش، تەنىسىدىكى تاسى مۇشۇنداق مۇزەككەرنى مۇئەننەسكە ئايلاندۇرماقچى بولساق، ئۇنىڭكى ئاخىرىغا ئاشۇ تەنىسىدىكى تاسى بولغان تانى زىيادە قىلىدىكەنمىز. ئانداق بولغاندىكىن بۇ ئەسلى تا دېگەن جىق ئەرەب تىلىدا بىر قانچە مەزمۇننى بىلدۈرىدۇ. ھازىر ئەمدى ما يەردە تەنىسىدىكى مۇئەننەسنىڭ تاسى ئىكەن، يەنى مۇئەننەسلىكنى بىلدۈرىدىغان تاكەن دېگەنلىكىنى قانداق بىلىمىز دېسە، مۇئەننەسنى بىلدۈرىدىغان نەرسە ئىككى. بىرىنچىسى، شۇ تانىڭكى ئالدىدىكى ھەرپ زىبەر ئوقۇلۇشى كېرەك. مەسىلەن، مۇسلىمەتۇن، سالىھەتۇن دەپ تانىڭكى ئالدىدىكى ھەرپلەر مانا زىبەر ئوقۇلۇش. شۇنىڭغا قاراپلا بىز، ھە، بۇ مۇئەننەس ئىسىمكەن دەيمىز. مۇئەننەسنىڭكى ئىسمىكەن، ھەم ماۋۇ مۇئەننەسنىڭ تاسى ئىكەن دەپ تونۇيمىز. يەنى مۇئەننەسنىڭ تاسى ئىكەن دېگەن گەپ بۇ قوشۇلغان تا، ئەسلى تا يوق، مۇزەككەر دېگەن گەپ بولىدۇ. ئىككىنچىسى، شۇ يۆتكەلگەن شۇ مۇئەننەسنىڭ ئىسمى ۋەقىپلىك ھالەتتە ھاغا يۆتكەلگەن. يەنى ئاشۇ يەردە بىز توختىماقچى بولساق، تەجۋىد قائىدىسىگە ئاساسەن، مۇسلىمە، سالىھە دەيدىغان مۇنداق بىر بولغان، شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن تا مۇئەننەسنىڭ تاسى ئىكەن دەيمىز. ئەمدى بۇ بىر پەسىل، ئەمدى يەنە بىر پەسىلگە كەلدۇق. ساننىڭكى مۇئەننىسى 3تىن 10غىچىلىك زىت كېلىدۇ ئىسىملەرنىڭ مۇئەننىسىگە. مانا يۇقىرىدا بىز ئەمدى ئىسىم مۇئەننەس بولسا ئۇنىڭغا تانى ئەكەلمەكچى ئىدۇق. ئەمدى ما يەردە دەيدۇ، ساناققا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، سانغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە 3تىن 10غىچىلىك بىز يۇقىرىدا بەكىتكەن قانۇننىڭكى زىتى بولىدۇ دەيدۇ. ئۇ قاۋۇ، ئۇ سانىغان نەرسە مۇئەننەس بولسا مانىڭدا يۇقىرى قائىدىگە ئاساسەن تا كېلىتتى، ئەمدى كەلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، دەيسەن، سالاسۇ نىسۋەتىن ۋە ئەربەئۇ نىسۋەتىن دەيسەن، سېنىڭكى ئەشەرۇ نىسۋەتىنگىچىلىك. مەسىلەن، سالاسۇ نىسۋەتىن، سالاسۇ نىسۋەتىن ئاياللار دېگەن گەپ بولىدۇ. ئەسلى مۇزەككەر مۇئەننەس بولغان سالاسەتۇ دېيىش كېرەك. لېكىن ساندا بۇ زىت كېلىدۇ، 3تىن 10غىچىلىك مانا. ئەربەئۇ نىسۋەتىن ئەسلى ئەربەئەتۇ بولۇشى كېرەك مۇئەننەس بولغاندىكىن، ئۇنداقچۇ كەلمەيدۇ دەيدۇ. قانداق قىلىسەن؟ تەنىسىنىڭ تاسىنى تاشلايسەن مۇئەننەستىن، ئەمما شۇ تا مۇزەككەردە بولىدۇ دەيدۇ. مۇنداق تەتۈر ئەمدى، غەيرىي قىياس. ئەسلىدە مۇزەككەردە بولماسلىق، مۇئەننەس بولۇشى كېرەك. ما سانغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوخشىمايدۇ، ئەمما ھەممىدە ئەمەس، 3تىن 9غىچىلىك بولغان ئارىلىقتا. مەسىلەن، دەيسەن، سالاسەتۇ رىجالىن ۋە ئەربەئەتۇ رىجالىن دەيسەن، سالاسەتۇ، مانا. ئەسلى قىياس بويىچە سالاسۇ رىجالىن دېيىش كېرەك. رىجال دېگەن مۇزەككەر بولغاندىكىن، ئۇنداق دېمەي، تا بىلەن كېلىدۇ، سالاسەتۇ رىجالىن، ئەربەئەتۇ رىجالىن دېگەندەك، ئەشەرەتۇ رىجالىنغىچىلىك. قاچانكى ئەمدى ئۆتۈپ كەتسەڭ سەن 10دىن، ئەمدى 10دىن ئۆتۈپ كېتىپ، 1دىن ئەمدى 10 خانلىق كەلگۈچە، 10غا كەلگۈچە بولغان ئىش مۇشتاق بولىدۇ. ئەمدى 10دىن ئۆتۈپ كېتىپسەن، مەسىلەن، 11، 12، 13 بولغان بولسا، ئۇ چاغ دەيسەن مۇئەننەستە ئىھدا ئەشەرەتە ئىمرائەتەن. مانا. ۋە ئىسنەتا ئەشەرەتە ئىمرائەتەن دەيسە، سېنىڭكى تىسئەتە ئەشەرەتە ئىمرائەتەنگىچىلىك. مانا تانى چۈشۈرۈشلەر ئەۋۋالدە. ئەۋۋالدە ئەمدى ئەھەدە بولغان ئىھدا تا چۈشۈپ كېتىدۇ. تانى چۈشۈرۈشلەر ئىككىنچىسىدە، ئىككىنچى قىسىم. ئىككىنچى قىسىمدا ئۇ چاغدا تا، ئۇ چاغدا شۇ نېمە قىلىدۇ؟ شۇ تۇرىدۇ. مەسىلەن، ئىھدا ئەشەرەتە دېدۇق، يەنى. سالاسە ئەشەرەتە دېدۇق. تىسئە ئەشەرەتە. مانا، تىسئە ئەشەرەتە ئەۋۋالقى تا يوق، ئەشەرەتە ئىككىنچى فازىسى تا بار مۇئەننەستە. مۇشتاقچۇ دەيسەن دەيدۇ. مۇزەككەردە دېدىلەر، ئەھەدە ئەشەرە رەجۇلەن دېدى. ئىسنا ئەشەرە رەجۇلەن، سالاسەتە ئەشەرە رەجۇلەن دېدى. تىسئەتە ئەشەرە رەجۇلەن گىچىلىك تانى سابىت قىلىش بىلەن ئەۋۋالقىسىدا. مانا تىسئەتە ئەشەرە. مانا ئە بولمىسا تۇرىدىغان بولدى. تانى چۈشۈرۈش بىلەن ئىككىنچى ئەشەرەتە مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى دېدى يەنە بىر قائىدىدە، ئەل ئەۋۋەل مۇزەككەر، بىرىنچى دېگەن گەپ. ئەل ئۇلا بىرىنچى ئايالغا ئىشلىتىلىدۇ. ئەسسانى ئىككىنچى، يەنى ئىنجى مىنجى مۇزەككەردە تاسىز. ئەسسانىيەتۇ، ئەمدى قىياسنىڭ ئۈستىگە كەلدى بۇنى، ئىنجى مەنىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەسسانىيەتۇ ئىككىنچى ئايال، ئەسسالىسۇ ئۈچىنچى ئەر، ئەسسالىسەتۇ ئۈچىنچى ئايال دېگەن گەپ ئىشلىتىدۇ. يەنى سالىدىغان نەرسە ئايال بولغان بولسا تا كېلىدۇ قىياسقا ئاساسەن. شۇنىڭغا ئوخشاش ئاشىر، ئاشىرە. مانا بۇمۇ قىياس. مۇزەككەردە تاسىز، مۇئەننەستە تا بىلەن كېلىدۇ بۇ قىياس. ئەمدى ياندىلار، ئۇلار قىياسنىڭ ئەسلىگە ياندى. ما يەردە ئەمدى. قىياس نېمىتى؟ مۇزەككەردە تا بولماسلىق، مۇئەننەستە تا بولۇش. يەنە دېدىلەر ئۇلار، ھادى ئەشەرە، ھادىيەتۇ ئەشەرەتە، ۋەسسانى ئەشەرە، ۋەسسانىيەتۇ ئەشەرەتە، ۋەسسالىسۇ ئەشەرەتە، ۋەسسالىسۇ ئەشەرەتە دېدى. تاسى ئەشەرە ۋە تاسى ئەشەرەگىچىلىك. مانا تانى چۈشۈرۈش بىلەن مۇزەككەردە. مۇزەككەردە تا چۈشۈپ كېتىدۇ. تانى سابىت قىلىش بىلەن مۇئەننەستە بۇ قىياسقا بىنائەن. ئەسلىدە شۇ مۇشتاقچۇ، مۇشۇنىڭغا بىنائەن مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بۇ بىر پەسىل. ئەمدى بىز ئەمدى مۇئەننەس مۇزەككەرنىڭ ئۈستىدە كېتىپ بارغاندىن كېيىن يۇقىرىقى گەپكە ئاساسەن بىر مۇزەككەر ئىسىمنى مۇئەننەسكە ئايلاندۇرماقچى تا قىلىدىغان بولدۇق. بۇ قائىدە. بۇ قائىدىگە يەنە بىر زىت گەپ چىقتى، بىر ئىش چىقتى ئەمدى ساندا. ئۇ ساندا مانا سانغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ قىياس بەزى تەرەپتە ئوخشىمايدىغان بولدى. بۇ تۈگىدى. ئەمدى ئەرەبتە يەنە بىر ئىسىم بار. ئۇ مۇئەننەسنىڭكى بەلگىسىنى بىلدۈرىدىغان تاتى. ئۇ تا بولماستىنلا، ئاشۇ مۇزەككەردەك بىر لەپزى، ئۇ قويماي مۇئەننەس ئىسىملار كېلىدىغان. ئاشۇنى زىمىر كەلتۈرسەك، ئىسىم ئىشارەت قىلساق، سۈپەت كەلتۈرسەك، ھەممىسى مۇئەننەس ئىشلىتىلىدۇ. بۇنىڭغا قاراپ، ئىسىمنى مۇئەننەس دەپ ئاتايمىز. بۇ مۇئەننەس مەنەۋى دەيدۇ. ئەمدى يۇقىرىقىنى مۇئەننەس لەپزى دەيمىز. ھازىر مانا ئوقۇماقچى بولغىنىمىز مۇئەننەس مەنەۋى. بۇ پەسىل مۇئەننەس ئىسىملارنىڭ قاتارىدىندۇر. ئانداق بىر ئىسىم باركى، ئاشكارا بولمايدۇ ئىسىمدا تەنىسنىڭ ئالامىتى. يەنى مۇئەننەسنىڭكى ئالامىتى نېمىتى؟ تاتى يا ئېلىپ مەقسۇرتى يا ھەمزىتى. بۇ ئاشكارا بولماستىنلا، مەنىسىگە قاراپلا مۇئەننەس ئىكەنلىكىنى بىلىمىز. مۇنداق مۇئەننەسكە قاراپ، ئۇنىڭكى، مەسىلەن، سۈپەت بولۇپ كەلسە، زىمىر كەلتۈرسەك ياكى تەسغىر قىلساق يا ئىشارەت قىلساق، مۇئەننەسلەرنىڭكى ئالامىتى ئىشلىتىمىز. بۇنىڭغا قاراپ مۇئەننەسكەن بۇ ئىسىم دەيمىز. بۇ مۇئەننەس مەنەۋى بولغان بولىدۇ. مانا مۇئەننەس مەسىلەن كۆز. مانا كۆز دېگەن مانا مۇئەننەسنىڭكى ئالامىتى يوق، بۇ يەردە تا يوق. بۇ يەردە زىمىر كەلسە يە دەپ كېلىدۇ. يا سۈپەتلەپ كەلسەك، مەسىلەن، تۇن دەپ تانى ئەكېلىمىز، بۇ شەكىلدە بولىدۇ. مەسىلەن، كۆز دېدۇق. يەنە بىرسى نەپس، ئىنساننىڭ نەپسى شۇ. يەنە بىرسى جىگەر، كەرش، ئىچكى ئەزا، پاچاق، قەدەم، قول. مانا مۇشۇنىڭكى ھەممىسى پۇت، ئالقان، يوتا، چىش، قازان، كامالەك، قېچى، ئوت، ھويلا، قۇدۇق، ئات، تۆگە، مال، ئات، تۆگە، كەز، يەنى قاچا، كۈن، شامال، ئاسمان، زېمىن، چايان، توشقان، ئوڭ قول، بىلەك، ئالدى پۇت، قوينىڭكى پاچاق، قەدۇم دەيدۇ بۇ سۇغا، يا قەدەم مەنىسىدە. چايان، يا بۈركۈت، تۆگە، ئۇستۇرا دېگەن مۇشۇ ئىسىملار، مانا يۇقىرىدا دېگەن ئىسىملارنىڭكى ھەممىسى بۇ يەردە مۇئەننەس مەنەۋى بولىدۇ. يەنى مۇئەننەس مەنەۋىكى ئۇنىڭكى لەپزىدە تەنىس ئالامىتى يوق. ئەمما ئۇ ئىسىم ئىشارەت كەلتۈرسەك يا زىمىر كەلتۈرسەك يا سۈپەتلىمەكچى بولساق، ئۇنىڭ ھەممىسى مۇئەننەسنىڭ شەكلىدە بولىدۇ، مۇئەننەس مەنەۋى بولىدۇ. يۇقىرىقى ئۇ مۇئەننەس لەپزى. ئەمدى يەنە بىر ئىسىم بار دەيدۇ ئەمدى. ئۇنى مۇزەككەر ھەم مۇئەننەس قىلىشقا بولىدىغان. يەنى مۇئەننەسمۇ بولىدۇ، ھەم مۇزەككەر بولىدىغان مۇنداق بىر ئىسىم بار. ئۇ قاۋۇ؟ مەسىلەن، ھۇدا. مانا ھۇدا دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا ھازەل ھۇدا دېسەكمۇ بولىدۇ، ھازىل ھۇدا دېسەكمۇ بولىدۇ. ئەل ھۇدا سالىھەتۇ، ئەل ھۇدال ھادىيەتۇ يا ھادى دېسەكمۇ بولىدۇ. بۇ ئىككىلىسى دۇرۇس بولغان ئىسىملارنىڭ قاتارىدىن. مەسىلەن، ھىدايەت، گەدەن، يەنى قاپا دېگەن گەدەن، باشنىڭ ئارقا تەرىپى دەيدۇ. مەتىن، چىڭ، ئۇنۇق، مانا بۇ گەدەن، شوتا، تۈمى چاپان، بازار، تىل، پادىشاھ، سىرات، يول، مانا يول، يول، سۇغا، قورال، مىننەت، قەۋم، ئۇرۇش، تاغۇت. مانا مۇشۇ ئىسىملارنى ئۇ مۇئەننەس مەنەۋى، مۇئەننەس قىلساقمۇ بولىدۇ، ھەم مۇزەككەر قىلساقمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىسىمنىڭكى مۇئەننەس مەنەۋى ياكى ئىكەنلىكىنى بىز مۇئەننەس لەپزىينىغۇ زادى لەپزىي قاراپلا بىلىمىز. بۇ سىمائىي ئەمەس. مۇنداق قاراپلا بىلىمىز، ئۇ لەپزىي. ئەمدى مۇئەننەس مەنەۋىينى بىز، ئۇنى بىز قىياس قىلىپ بىلگىلى بولمايدۇ. ئەچۇ بىلىمىز. ئەرەبلەردىن ئاڭلاپ، ئەرەبلەر مۇنداق كىتابقا قاراپ، ھەدىسكە قاراپ، مۇنداق قاراپ، ئاندىن كېيىن قويماي زىمىرنى يە دەپ كەلتۈرۈۋاتقان، يا سۈپەتنى مۇئەننەس سۈپەتتە كەلتۈرۈۋاتقان، ئىسىم ئىشارەتلەپ كەلگەن، يە ھازىھى دەۋاتقان، مەسىلەن، ئىسىم مەۋسۇل ئەللەتى دەپ كېلىۋاتقان، ئۇنى سىلە سۈپەت قىلىپ كەلتۈرمەس. مۇشۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئاڭلاپ بىلىمىز. ئەرەبلەردىن ئاڭلاپ، قۇرئان يا ھەدىس يا ئەدەبىيات كىتابلىرى ياكى گەپ سۆزلىرى قاراپ بىلىدۇ بۇ مۇئەننەس مەنەۋىينى. قىياس قىلىپ بىلگىلى بولمايدۇ. ئەمما مۇئەننەس لەپزىينى ئۇنى بىز قىياس قىلىپ بىلىمىز. ئەمدى ما مۇئەننەسكەن، ما مۇزەككەر دەپ ئىككىلا نەرسىنىڭ دۇرۇس بولۇشى بۇنىمۇ ھەم بۇنى سىمائىي. يەنى بىز ئۇنى ئەرەبلەردىن ئاڭلاش ئارقىلىق بىلىمىز. بۇنىڭكى بىر قائىدىسى يوق. مۇنداق بولسا مۇئەننەس لەپزىي بولىدۇ ھەم مۇزەككەر بولىدۇ دەيدىغان ئۇنداق بىر قائىدىسى يوق. مۇئەننەس مەنەۋىيسىنىڭ ئۇنداق قائىدىسى يوق. ئەمدى بۇ دەرسىمىزدە يەنە مۇشۇ يەرگە ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.